ارس ءُ ہون ءِ شانگ ءَ انت مردمے۔ ارس ءُ ہون ءِ شانگ ءَ انت مردمے۔ مردمی ءِ ترانگ ءَ انت مردمے۔ تئی بشیر بہت ءَ پدا ٹاہے جتگ۔ تئی بشیر بہت ءَ پدا ٹاہے جتگ۔ تئی کہ شعراں وانگ ءَ انت مردمے۔ دل ءِ عبادتاں بلے ہورا آپ پر ریتک واہگانی سرا۔ منظور بسمل ءَ شعرے گوشتگ کہ تئی زہیر ورگ ءَ آں۔ ہمیشی زمین ءَ یک دو شعر گوشاں، پدا غزلے واناں۔ درد واب گیجانے۔ درد واب گیجانے، غم شراب ریچانے۔ درد واب گیجانے، غم شراب ریچانے، مولمانی موشنزگ چو بہار میچانے۔ او ما و زانت انچو بی، ما و زانت انچو بی، تئی ہبر نمیرانے۔ او مرچی لیڑہ ءَ مستیں، مرچی لیڑہ ءَ مستیں، یات تئی انچو دھپانے۔ پہ کیا بشیر باریں انچو ارس ریچانے۔ او ایشی چہ بعد یک، سلیم صاحب، ایشی چون بی؟ زرد نوں ہر کسانی راہ ءُ دریں۔ زرد نوں ہر کسانی راہ ءُ دریں۔ چو گوشے جورکان ءِ گٹ ءُ گریں۔ جورکان کلبر ءِ کورے نامیں۔ زرد نوں ہر کسانی راہ ءُ دریں۔ چو گوشے جورکان ءِ گٹ ءُ گریں۔ ءُ جند ءِ ساٹوک ءَ وتی درست مکنت۔ جند ءِ ساٹوک ءَ وتی درست مکنت، الم ءَ آ بزاں چار پادیں ہریں۔ او انشپی دوست نئیت انت جزماں۔ انشپی دوست نئیت انت جزماں کہ نچانگ انت کچک ڈمب ءُ دریں۔ مہر ءِ شاہیم ءِ تہا سوت ملوٹ۔ مہر ءِ شاہیم ءِ تہا سوت ملوٹ، چرپتریں نیمگ ءَ پارسنگے پریں۔ او مچکدگ تیوگ ءَ پون انت من سرا۔ مچکدگ تیوگ ءَ پون انت من سرا، اے دل ءِ کپتگیں جدگالی بریں۔ زہمش تیز انت پہ مڑ ءُ کوش ءَ مدام۔ زہمش تیز انت پہ مڑ ءُ کوش ءَ مدام، چو نزاناں کہ وتی برات ءِ سریں۔ لال ءِ بچکندے وڑا شپ کہ چمیت۔ لال ءِ بچکندے وڑا شپ کہ چمیت، نوں بترہ مہر ءِ گنوک سہب ءِ سریں۔ تئی درا پانگاں چو شیہ ءِ وڑا۔ تئی درا پانگاں چو شیہ ءِ وڑا، چو کیا گوشتہ بشیر در پہ دریں۔ منواروں سلیم صاحب ءِ۔ او آخری یک گپ جنگ لوٹاں کہ اے وڑے دیوان کہ باں علاقہانی توکا تو خشکی ختم بی، دماغانی خشکی ختم بی، دماغ سبزہ زار باں، میزر انت، سبز باں۔ اے وڑے چیز کہ نہ باں، مردم خشک ءُ آوادگ باں۔ شمئے مہر ایں، شمئے دوستی ایں، اے اور اے موسم، ہرابیں موسم ءَ چہ باوجود ہم شما اتکے، گوشداشت مارا، شمئے منت، سلیم صاحب ءِ منت، رفیق عاجز صاحب ءِ منت، مہر صاحب ءُ پورے ناصر آباد ءِ منت کہ ما مرچی دیوان ءَ پدا وتی کوہنیں یاد تازہ کت، شمئے منت وار۔